سیاسی جماعتوں لخوا انجمن تاجران پراپرٹی ایسوسیشن پدے احتجاجی غنڈ کے پدے دھرنا کے نام علماء اسلام رہنما صوبائی اسمبلی کے اپوزیشن لیڈر جناب ملک سکندر ایڈوکیٹ صاحب پر سیاسی جماعتوں مشرانوں کارکنانوں عزیزانوں دنن دا احتجاج دا سوئی صدرن گیس کمپنی لخوا دا کوٹھی بالخصوص دا سرغورگے کوتوال نوے کلے ترین شور او دا شاوخوا علاقو خلقو تا چکم دا گیس یو دیر سنجیدہ مسئلہ دا گیس نستا عزیزانو تاسو خبر یاس چی پنول سوا پنزوس خبات پسوئی کی گیس دریافت سو اور دا ملک کونے گوٹ گوٹ دا گیس ورسے دائی دا پنجاب دا سندھ ٹولی کارخانے ہم پدے گیس چلے دلے اور دلتا پکوٹ کے اول وار پنول سوا چلور اتیا کے کوٹی تا گیس اغم دا دے کینٹ لوجے کوٹی تا گیس ورکول سو نن بدبختی دادا چستا دا وطن گیس دا دے زرہون سر چکم گیس را روان دے دا دے باوجودا نن پکوٹا کی گیس نستا دوستو آج کوئٹہ میں تمام محلوں میں کچھ علاقوں کو چھوڑ کر کوئی گیس پریشر نہیں ہے وہ میرے حلقہ انتخاب ایسٹرن بائی پاس سے لے کر کے وہاں کے بھوسا منڈی غلجی کالونی وہاں بڑے چاباد پورا سریاب سے لے کر کے پشتون آباد شال درہ اور پھر آپ کے علاقے تک جو میں نے ذکر کیا ترین شور کوٹوال نوا قلعے اور سرغورگے کے اطراف میں گیس کا نام و نشان نہیں عجیب سی صورتحال ہے ملک کے سلیکٹڈ وزیر اعظم نے خود کہا انرجی کانفرنس میں کہ کوئی گیس نہیں ہوگا اس سال شرم کرو اگر تمہارے پاس اتنی اہلیت نہیں ہے کہ تم لوگوں کو گیس پہنچا دو پھر اس کی ضرورت کیا ہے کہ تم ابھی تک کرسی پہ برا جمع ہو دوستو ہمیں 130 ملین کیوبک فٹ MMCF چاہیے روزانہ لیکن ہمیں مل رہا ہے محض 85 سے لے کر 80 سے لے کر 85 MMCF گیس ہمیں مل رہا ہے تو کہاں گیا کیوں ہمیں گیس نہیں دیا جا رہا ہے یہ ہمارا حق ہے اور چونکہ گیس ہماری دریافت ہے ہمارے صوبے سے نکل رہا ہے سوئی کے پہاڑوں سے نکل رہا ہے یہ آپ کے سامنے زرہون سے گیس نکل رہا ہے اس کے باوجود ہمیں گیس نہیں دیا جا رہا ہے دوستو ہم جب گیس استعمال کرتے ہیں اگر سندھ کے لوگ استعمال کریں گے اگر پنجاب کے لوگ استعمال کرتے ہیں اگر اسلام آباد کے لوگ استعمال کرتے ہیں وہ ضروریات پوری کرنے کے لیے استعمال کرتے ہیں ہم جب گیس استعمال کرتے ہیں ہم زندگی بچانے کے لیے گیس استعمال کرتے ہیں اس لیے کہ جس طرح میرے دوست بشیر کاکڑ صاحب نے کہا کہ وہ تمام سسٹم اب کوئی نہیں رہا کہ آپ اپنے گھروں میں اپنے کمروں میں وہ پرانا سسٹم بحال کریں کہ وہاں سٹوو ہوگا وہاں کوئلہ ہوگا اب کسی گھر میں یہ سسٹم نہیں ہے میری جانب ہمیں گیس نہیں دیا جا رہا ہے دوستو آپ حیران رہیں گے جب تاپی گیس آئے گا ترکمانستان افغانستان پاکستان اور انڈیا کا جو چمن سے لے کر کے
آپ کے 5-6 ڈسٹرکٹ کراس کر کے یہ پنجاب جائے گا. آپ کے ایک ڈسٹرکٹ میں بھی ان کا کوئی اسٹیشن نہیں ہوگا. حالانکہ آپ کو پتا ہے کہ اس کے لیے انہوں نے جو سروے کیا ہے کم از کلومیٹر آدھا کلومیٹر کا علاقہ وہ ریزرو رکھیں گے. وہاں آبادیاں نہیں ہوں گی, وہاں پہ خاردار تار ہوگا, پھر آپ کے آبادیاں بھی تقسیم ہوں گی. لیکن اس کے باوجود ان کے پروگرام میں, تاپی کے گیس پروگرام میں آپ کے پاس کوئی سب اسٹیشن نہیں ہوگا, آپ کو بھی اس سے بھی گیس نہیں ملے گا. تو دوستو, آج ہم اس گیس آفس کے سامنے بیٹھے ہیں. اگر یہ دفتر, اگر یہ وزیر اعظم سلیکٹڈ, اگر یہ وزیر پیٹرولیم اینڈ گیس, اگر ایم ڈی کراچی میں جو بیٹھا ہے, اگر یہ جی ایم کوئٹہ میں بیٹھا ہے, اگر یہ کوئٹہ کو مکمل پریشر کے ساتھ گیس نہیں دے گا تو یہ احتجاج یہاں نہیں ٹھہرے گا, یہ احتجاج بڑھے گا. یہ احتجاج ہڑتالیں ہوں گی, پھر یہ جام ہڑتال ہوگا, شٹر ڈاؤن ہڑتال ہوگا, پھر یہ آفس بند ہوگا, پھر یہاں کسی کو نوکری کرنے کا, کسی کو لاکھوں کروڑوں روپے لینے کا کوئی جواز نہیں. پھر یہ سب کچھ بند ہوگا. جب آپ کو گیس نہیں ملے گا پھر کسی کو نہیں ملے گا. پھر آپ یقین کر لیں کہ کسی کو گیس نہیں ملے گا جب عوام کو گیس نہیں ملے گا. دوستو, ہم نے اسمبلی کے فلور پر ابھی 10 دن پہلے ہم نے اسمبلی کے اجلاس میں نقطہ اٹھایا تھا. پھر اسپیکر صاحب نے جی ایم کو بلایا, ہم نے وہاں اسپیکر چمبر میں ان کے ساتھ طویل اجلاس کیا کہ آپ نے یہاں کوئی کام نہیں کیا, آپ پیپوں کو تبدیل نہیں کریں گے. آپ جہاں پہ 2 انچ کا پیپ ہے وہاں اب آبادیاں بڑھ گئی ہے, وہاں ابھی 8 انچ پیپ کی ضرورت ہے, لیکن یہ آپ کام نہیں کرتے. عام دنوں میں ابھی پھر سردی آ گئی ہے, پھر یہ مسئلہ ہمیں درپیش ہوگا. تو میں انہیں وارننگ دیتا ہوں کہ آپ اس مسئلے کو سنجیدہ لیں, ورنہ پھر ایسا احتجاج ہوگا کہ یہ پورا آفس آپ کا مکمل تالہ بندی ہم کریں گے انشاءاللہ. آپ لوگ تیار ہو اس کے لیے؟ اور انشاءاللہ یہاں پر پھر ہزاروں لوگ ہوں گے. پورا اس کا سسٹم ہم بلاک کریں گے, ہم پیپوں کو بھی بلاک کریں گے. جو پیپ ہمارے علاقوں سے گزرے گا ہم اس کو بھی نہیں چھوڑیں گے. اس لیے کہ اگر حالات آپ ٹھیک کرنا چاہتے ہو تو ان مظاہرین کے تمام مطالبات آپ تسلیم کرو. لوگ مجبور ہے. شہر میں ابھی دوست بتا رہا تھا کہ کمپریسر ہے, اس کا بھی بڑا بزنس ہو رہا ہے, ہر کوئی کمپریسر لے کے جا رہا ہے, اس کی مارکیٹنگ ہو رہی ہے. لوگ مجبور ہے. جب میرے گھر میں گیس نہیں ہوگا تو ہر کوئی مجبور ہوتا ہے کہ وہ کمپریسر لگا دے. وہ تمام گیس جو ہے نا ایک جانب کھینچا جا رہا ہے. تو میں ان سے کہتا ہوں, میں نے ان کو تجویز بھی دی کہ آپ 10 دن 15 دن آپ گیس فل دے دیں پریشر کے ساتھ, اور آپ دیکھیں کہ لوگ پھر کمپریسر استعمال کرتے یا نہیں کرتے. پھر آپ دکانوں پہ چھاپے لگا دیں, کمپریسر آپ ضبط کریں. بھلا آپ قانون ہے, حکومت ہے, وہ قانون سازی کرے اس کے لیے. تو یقیناً سوئی صدرن گیس کو اب سنجیدہ اقدامات اٹھانے چاہیے. آج وہ کہتے ہیں آج تو ہم نے ایک مخصوص علاقے لوگ یہاں بیٹھے ہیں, اگر اس طرح ٹھیک نہیں ہوا پھر یہاں پہ ہزاروں لوگ یہاں پہ ہوں گے, اور انشاءاللہ یہ احتجاج کامیابی سے ہم کنار ہوگا. بہت بہت شکریہ. داود پښتونخوا ملي پارټۍ صوبایي اسمبلی ممبر نصر الله خان زیری صاحب موږ له زیری صاحب څخه
او سکندر صاحب څخه دا یو تجویز هم لرو د علاقایي په حواله باندې چې ګر سره د ضلع کوټې په حواله باندې داسې ملک صاحب ورسره دي چې د نورې پارټیان هم دي که پي ډي ایم دي که نور هغه دغه دي سماجي خلک هغه یو مشترکه ګر د کوټې په حواله داسې میټینګ کال کړي چې ټوله علاقه که هغه پښتون باغ دی که هزارګنجي ده که پښتون آباد دی که چیرې دلته زموږ کار نه اوسو اوس اخر کې به ملک صاحب خبره کوي یو دا دی چې موږ دلته کمیټې جوړه کړه د مذاکرات لپاره چې یوه ګنټه مخکې ایم ډي صاحب دلته موږ ته د انجینر راغلی چې راسې له موږ سره کښېني مذاکرات وکړي موږ ورته وویل چې بیا زموږ د پارټیانو مشران نه دي راغلي اوس که چیرې مذاکرات ته ځو مخکې به د هرې پارټۍ موږ درې نومونه لیکلي دي هغه بیا موږ اعلانوو هغه خلک به ځي دلته به مذاکرات کوي ایم پي صاحب ورسره یي اپوزیشن لیډر ملک صاحب ورسره یي نور موږ ټول دلې ناست یو البته روډ به خلاصوو د ګیټ مخ ته به کښېنو نو بیا په آخر کې موږ چې کوم نمونه اخلو که هغه جمعیت علما اسلام دی پښتونخوا ملي پارټۍ ده هره پارټۍ چې ده موږ یې نمونه اخلو هغه مشران به ځي هلته مذاکرات دپاره مننه گزارش کوم باید ما مشران راغلي دي زما مشران د دې عزتمن چې دلته به دی نه ورځي هغه به درته راځي دلته به راځي صحیح دی دی به هلته مذاکرات کې یقینا دا صرف د نوي کلي احتجاجي مظاهره ده چې دا په سواو خلک دلې راغلي دي که چیرې زموږ اکابرین زموږ مشران د ټولې کوټې اعلان وکړي بیا به نه دا سمنګلۍ روډي او نه به دا د ګیس دفتر دا انتظامیه دلې ولاړه وي عزیزانو اوس زه د جناب اپوزیشن لیډر ملک سکندر خان ایډوکیټ ته درخواست کوم چې دی راسي د خپلو خیالاتو اظهار وکړي جناب ملک سکندر خان ایډوکیټ صاحب ملک صاحب راسه لغا درته تیار دي مایک درته تیار بسم الله الرحمن الرحیم تمام ہمارے بزرگ معززین معتبرین سب سے پہلے اپوزیشن لیڈر جناب ملک سکندر خان صاحب کا گاڑی بھی اور مختلف علاقوں سے آئے ہوئے گیس کے حوالے سے احتجاج کرنے والے مظاہرین آج صبح ملک صاحب سے اعلان ہوا تھا کہ ہم گیس کے آفس جائیں گے اور اس سے قبل بھی میرے خیال میں اپوزیشن کے دوستوں نے یہ فیصلہ کیا کہ اگر گیس نہیں ہوگا تو نہ صرف ہم لوگ گیس آفس کے سامنے مظاہرہ کریں گے بلکہ اسمبلی کے اندر بھی اس پہ آواز بلند کریں گے تو گزشتہ دنوں اسمبلی میں ایک پوائنٹ آف آرڈر پہ اپوزیشن کے دوستوں نے میں نے ملک صاحب نے نصر اللہ خان زیرے نے اور ہمارے تمام ساتھیوں نے گیس کے حوالے سے وہاں پہ بات کی اور جی این گیس کو اسمبلی طلب کیا اور ہم نے تمام علاقے کے دوست جو اس وقت سراپا احتجاج ہے مختلف علاقوں سے آئے ہوئے ہیں ان تمام علاقوں کے حوالے سے ہم نے ان کو بتایا بھی کہ ان علاقوں کے اندر گیس نہیں ہے بدقسمتی یہ ہے کہ ہر آنے والے سردیوں کے دنوں میں جب موسم سرما شروع ہو جاتا ہے تو ہماری گیس غائب ہو جاتی ہے اور گرمیوں کے دنوں میں ہماری بجلی غائب ہو جاتی ہے یہ گیس جو 1954 میں بلوچستان کے مقام سوئی سے دریافت ہوا میرے خیال میں 1984 سے تک یہ ملک کے مختلف حصوں تک پہنچ گیا بدقسمتی یہ ہے کہ 1984 کے بعد بلوچستان کے دارالحکومت جب کوئٹہ پہنچا وہ بھی یہاں پہ چند مخصوص علاقوں کو گیس دے دی گئی آج آپ کے کوئٹہ کے علاوہ جو ہے میرے خیال میں باقی دیگر اضلاع میں اگر گیس ہے وہ بھی نہ ہونے کے برابر اور کوئٹہ میں بھی آپ دیکھ رہے ہیں کہ آدھے سے زیادہ علاقوں کے اندر گیس نہیں ہے میں جس علاقے سے تعلق رکھتا ہوں سریاب سے
اس طرح نصرہ خان زیرے بھی سریاب کے مختلف علاقے اس کے بھی حلقے میں آ جاتے ہیں، اور ملک سکندر صاحب نواکلی آپ یہاں پہ آ جائیں. میرے خیال میں آج صبح بھی میرے گھر میں تقریباً 15-20 علاقوں کے نمائندے آئے تھے اور وہ گیس کے حوالے سے احتجاج کر رہے تھے. میں نے ادھر ہی جی ایم سے بات کیا کہ جی ایم صاحب اگر آپ اپنے آفس میں ہیں تو ہم آپ کے پاس آ جائیں گے. تو انہوں نے کہا میں اسلام آباد میں ہوں، کل میں پہنچ جاؤں گا. اور اس نے ایک بات علی اعلان کہا ہے کہ اس سال ہمارے پاس گیس نہیں ہے. ہم نے اسمبلی کے فلور پہ بھی حکومت سے کہا کہ جب جی ایم گیس خود کہہ رہا ہے کہ ہمارے پاس گیس نہیں ہے، اس وقت تمام علاقوں میں لوگوں نے اپنے مکانات بنائے ہیں، وہ سب کے اندر گیس لگا ہوا ہے، کنیکشن. ایک زمانہ تھا کہ جب گیس نہیں تھا تو لوگ لکڑیاں اکٹھے کرتے تھے، کوئلہ لے آتے تھے، مختلف علاقوں سے اپنا بندوبست کرتے تھے. اب نہ لکڑیوں کا وہ دور رہا نہ کوئلے کا، اور اس کے ساتھ ہی جو ہے وہ مکانات کے اندر وہ سسٹم بھی نہیں ہے کہ اگر آپ کوئی چولہا جلائے اسٹوو اس کو لکڑی سے گرم کرے یا کوئلے سے، وہ سسٹم ہی نہیں رہا. باقی صوبوں میں اگر گیس ہے تو وہ گیس اپنے ضروریات کے لیے استعمال کرتے ہیں، کھانا پکانے کے لیے کوئی چیز. فیکٹریوں میں بھی بلوچستان کی گیس مختلف علاقوں میں سی این جی اسٹیشنز پہ یہ گیس چل جاتا ہے. ہم تو زندگی بچانے کے لیے گیس استعمال کرتے ہیں، اور خصوصاً اس کورونا کے اندر کہ ایک ایسی وبا ہے جس سے فلو، نزلہ، زکام، اسی سے کورونا بھی لگ جاتا ہے. اگر ان سردیوں میں آپ ہمیں گیس نہیں دیں گے اور آپ کہیں گے کہ میرے خیال میں آدھی سے زیادہ کوئٹہ جو ہے میرے اس مختلف بیماریوں میں کا شکار ہو جائیں گے، اور وہ سردیوں میں بچے، بوڑھے لوگ سردیوں سے مر بھی جاتے ہیں. تو ہم آپ سے یہی التجا کرتے ہیں کہ اپوزیشن کے دوست آپ کے ان تمام مسائل سے بخوبی واقف ہے اور ہم آپ کے ساتھ ہیں. آپ آج احتجاج کر رہے ہیں بھی ہم آپ کے ساتھ ہیں، آپ اسمبلی کے سامنے آئیں گے بھی ہم آپ کے ساتھ ہیں، آپ وزیر اعلیٰ سیکریٹریٹ کے سامنے مظاہرہ کریں گے بھی ہم آپ کے ساتھ ہیں. ہم اس آواز کو نہ صرف اسمبلی کے اندر لے جائیں گے بلکہ ہماری کوشش ہوگی کہ یہ وفاق کے اندر قومی اسمبلی میں بھی جو ہے بلوچستان کے حوالے سے یہ آواز اٹھتا رہے گا. اور ہم جی ایم گیس سے اور منسٹری آف گیس سے یہی گزارش کرتے ہیں کہ خدارا اس مسئلے کو سنجیدگی سے لے لیں. اگر اس مسئلے پہ انہوں نے سنجیدگی کا مظاہرہ نہ کیا، خدا نخواستہ بلوچستان کے اندر ایک بہت بڑا احتجاج شروع ہو جائے گا، اور میرے خیال میں اس سے کچھ بھی ہو سکتا ہے. لا اینڈ آرڈر کا مسئلہ بھی پیدا ہو سکتا ہے، اور صوبائی حکومت سے بھی یہی مطالبہ ہے کہ اب قبل از وقت اس کے لیے آپ سوچیں. گزشتہ گیس آفس کے سامنے بلوچستان کوئٹہ سے تعلق رکھنے والے جتنے بھی ایم پی اے تھے، چاہے وہ حکومت سے تعلق رکھتے تھے اپوزیشن سے، وہ سب یہاں پہ مظاہرہ کرتے چلے آ رہے ہیں. اور اس سال ہونا تو یہ چاہیے تھا کہ وہ حکومت پہلے سے بندوبست کرتے اور گیس کی وہ شارٹیج ختم ہو جاتی. لیکن اب کہاں یہ جا رہا ہے کہ گیس کی شارٹیج اب بہت زیادہ ہو چکی ہے، اور اس سال مزید مختلف علاقے جو ہے گیس سے محروم ہو جائیں گے. تو میں کہتا ہوں کہ ہنگامی بنیادوں پہ نہیں بلکہ جنگی بنیادوں پہ بلوچستان کے جن علاقوں میں گیس ہے ان کو سردیوں میں گیس فراہم کرنے کا بندوبست کیا جائے. اگر اس طرح نہیں ہو سکتا ہے تو جتنی بھی احتجاج ہوگی یا کوئی بھی مسئلہ پیدا ہو جائے گا لا اینڈ آرڈر کا، اس کی تمام تر ذمہ داری وفاقی حکومت اور صوبائی حکومت پہ عائد ہوگی. ہم اپوزیشن بلوچستان اسمبلی آپ کے ساتھ ہے اور آپ کی آواز سے آواز ملا کر اس کے لیے جدوجہد کرتے ہیں. کہ بہت مہربانی. وسلام. بہت شکریہ. یہ تھا بلوچستان نیشنل پارٹی کے پارلیمانی لیڈر ملک نصیر شاوانی صاحب. اور اب میں مختصر وقت کے لیے اے این پی کے سیکریٹری جناب نظر علی پرلوی صاحب کو درخواست کرتا ہوں کہ وہ مختصر انداز میں اپنا پیغام دے دیں.
سره کوم په نامه د لوی خدای چې ډېر بخښونکی او مهربانه ذات دی. د مشرانو په مخ کې زه خپله خنډ نه جوړېږم. قدرمن ملک اسکندر صاحب، نصرالله زیری صاحب، نصیر شواني صاحب او د نوي کلي اتحادي کمیټۍ د بیلو بیلو ګوندو مشرانو، ځوانانو، ستاسو د ټولو په اجازه یو دوې خبرې کوم. میاشت یوه نیمه مخکې پر نوي کلي بایپاس باندې د هغه د کمیټۍ ملګرو د روډ متعلق د دغه ګیس پریشر د ګیس ناروا لوډ شیډینګ خلاف موږ په دغه مخامخ دفتر کې په هغه ورځ مدني صاحب دا موږ ته خبره وکړه، ملک صاحب ستا توجه غواړم، ډول چې زه د کراچي راسم تی پر روډو کښېنې زما خلاف ته احتجاج کوي. دا د مدني صاحب خبره ده. په دې دفتر کې موږ د انجمن تاجران وهاب صاحب ولو، ملک خان ولی ناصر ولو، د پښتونخوا ملي عوامي ګوند ډپټي چیرمن چې کوم حبیب رحمان بازی صاحب ولو، موږ درې نشسته د انور بلوچ، فرید خان او بیا د جی ایم سره موږ وکړي دی ولې یوه نیمه میاشته موږ ته ټیم راکړئ. په هغه کې د کلي پایند خان سره د یو کنیکشن کنیکټ کوئ چې 10,000 کوره به د هغه څخه مستفیده وي د دا ګیس د پریشره سره، او که هغه نه وي د زرغونه سره چې نصرالله زیري کومه خبره وکړله د هغه ځای څخه په میاشته کې به تی انشاءالله د احتجاج به ستۍ نوبت نسي جوړ، احتجاج به نه کوئ. ستۍ دا د نوي کلي د الکپچي کوم د ګیس پریشر دی د هغه به موږ خپل تی ته دغه در وکړو. اوس ما سره د پارټۍ ملګرو د ازرګنجي سره د مشرقي بایپاس سره او د کوچلاغه سره زه د مشرانو په نوټس کې دا یو خبره راولمه که دغه احتجاج باندې دی پورې طور یو عملي دغه خبره ده چې ورننوځو خبرې به یې سبا به یې بل سبا یې په هغه باندې پر اپوزیشن لیډر ته موږ دا خواست کوو چې په اسمبلۍ کې هم تا خبره کړې ده تحریک په مناسبت باندې او پر روډ باندې موږ دا خبره کړې ده نوي کلي پر بایپاس هم کړې ده که پورې طور په 40 غنټې کې په 12 غنټو کې د نوي کلي الکپچي پریشر بالا کېږي، خو دغه درنه به د کمیټۍ په حواله باندې موږ ختموو. که نه دغه درنه به یې مې پر ازرګنجي به هم درنه پر مشرقي بایپاس به هم درنه د کوچلاغ پر روډ به هم درنه بیا نه ولاړېږو، یا به تاڼې له ځو یا به دا زموږ ګیس رابالګوي. زما د خپلو مشرانو چې اپوزیشن لیډر دی ملک صاحب، د پښتونخوا ملي پارټۍ ګوند نصرالله زیری، ملک نصیر شوانی او نور د اتحادي کمیټۍ چې کومه جوړه شوې ده موږ په هره مرسته په هر لیول عوامي نیشنل پارټۍ د دوی سره ولاړېږو نه. خبره به چې زموږ کم تقریرونه کړي دي کمې خبرې مې کړي دي د دغه دننه خلکو ته وایي، اول مدني صاحب ته وایي، انور بلوچ صاحب ته وایي او فرید صاحب ته وایي چې تا ما سره میاشته مخکې د دغه خلکو مخکې تا موږ سره ناسته کړې ده، پر هغه باندې په 100 کې تا 15% تا ما سره عمل نه دی کړی. زه خپل اپوزیشن لیډر ته دا وایم که عملي کېږي ټیک دی، که نه پر 4 ځایو باندې موږ میسیجان ناست وو، 4 سایډه به روډونه بندېږي، که شپه وه که ورځ موږ به سره کښېنو. خوشحاله اوسئ. دا و نظر پنځه صاحب دلته ملګري ټول د ملګرو دا خاص کوو چې ملګري به کښېني او دا یوه خبرې دلته د تصحیح کوو چې دا اتحادي کمیټۍ نه ده، دا زموږ د نوي کلي آل پارټیز ده، په دې کې انجمن تاجران دي، په دې کې پراپرټي اسوسییشن دي، په دې کې ټولې سیاسي ګوندونه دي. دا اوس زموږ نه اتحادي خبر نه دی. بله خبر زما تجویز دی چونکې دا زموږ کوم چې دغه و د احتجاج دا خو د مختصر علاقه وه، دا نوی کلی سره وږي سره خوله یا به لیبر کالني ترین شهر او زرغون آباد کلي عمر و. موږ دا دغه کو د نور ملګري هم راغلی چې په کار دا دی که چیرې مذاکرات کېږي ښه خبره، که چیرې خوند یې نشته مشران ناست د هرې پارټۍ مشران ناست په کار یې مازدیګر د پریس کانفرنس وکړي، مازدیګر د خپله غونډه وکړي، دغه باید کال ورکړي ټولو پارټیانو ته 10 تاریخه ټاکي، 8 تاریخ ټاکي، 15 ټاکي، په ټول کوټه زون کې به 10-12 ځایه سوزکیان ګرځي، ښه زورور کار به ورته وکړو. نو بیا موږ درنه دلته زوروره ورکولی سو، بیا موږ دننه کار هم جمعولی سو، ټوله کوټه موږ هغه ټایم جمعولی سو چې ټول پارټیانې بیا برته یو میټینګ وکړي، مشترکه مشران ایم پی ایز یې وکړي، باید هر ایم پی ایز میټینګ وکړي. که چیرې مذاکرات کمزورې یا دغه نه زما موږ تجویز دا دی چې بیا به انشاءالله مشران چونکې ناست دي لا عمل به ټاکو. ډېره مهرباني. د دې د هر ګوند مشران ناست دي، زموږ پارلماني لیډر جناب ملک اسکندر خان ایڈوکیټ صاحب هغه چې کومه فیصله کوي موږ په هغه باندې منو عمل بالکل عمل کوو انشاءالله. اوس به دی خپله وینا کوي چې کوم دی موږ ته حکم را کوي موږ به د هغه انشاءالله تابعداري کوو چې دا ملک اسکندر خان ایډوکیټ صاحب.
الحمدللہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعد اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم. انتہائی قابل قدر ملک نصیر احمد شاوانی صاحب، پارلیمانی لیڈر بلوچستان نیشنل پارٹی، انتہائی قابل قدر نصر اللہ خان زیری صاحب، ممبر صوبائی اسمبلی پشتونخوا ملی عوامی پارٹی، علاقے کے معتبرین، نواں قلی، سراغلگی، کوٹوال، قلی عمر کے مشران، قابل قدر معتبرین اور میرے ساتھیوں، آپ کے سامنے تقریباً ساتھیوں نے تفصیل رکھ دی ہے. آپ کے سامنے یہ بات بھی رکھی ہے کہ 1954 میں بلوچستان سے گیس دریافت ہوئی اور 1984 تک بلوچستان کے عوام کو محروم. 1984 میں کوئٹہ کو گیس دیا گیا. ابھی بھی تمام بلوچستان گیس کی سہولت سے محروم ہے. پیشین تک گیا ہے، مستنگ ہے، قلات ہے. اس کے بعد دوسرے علاقوں میں گیس کی سپلائی اب تک نہیں ہوئی ہے. یہ ہمارا حق جو 1954 سے آج 2020 تک تلف کیا جا رہا ہے، انشاءاللہ ایک دن ایسا آئے گا کہ ایک ایک دن کا حساب اٹھا کر، تمہاری باتیں سن کر اور تمہارے تمام جو مطالبات تھے وہ تمہیں بتائے بھی گئے اور ان کا حل بھی تمہیں سمجھایا گیا. پچھلے سال یہ ہوا کہ انہوں نے ایک بات تو یہ رکھی کہ کچھ لوگ گیس چوری کرتے ہیں، ایک یہ بات رکھی، اور دوسری بات انہوں نے یہ رکھی کہ کمپریسر کا استعمال ہو رہا ہے جس سے نقصان ہو رہا ہے. ہم نے دونوں باتوں پہ یہ ہمارے سارے ساتھی جو آج آپ کے اس مظاہرے میں ملک نصیر احمد صاحب اور نصر اللہ خان زیری صاحب، یہ اور کوئٹہ کے تمام 9 MPA وہ بیٹھے ہوئے تھے. ان کے سامنے یہ بات طے ہوئی کہ یہ تمہارا قصور ہے. ایک آدمی اگر گیس چوری کرتا ہے، تم پورے علاقے کے 30-40 ہزار لوگوں کو اپنے حق سے محروم کرتے ہو. یہ تو بدترین فسطائیت ہے، یہ بدترین ظلم ہے. اور وہاں ڈپٹی کمشنر کوئٹہ بھی اور کوئٹہ کی تمام ایڈمنسٹریشن اور DIG کوئٹہ جو لائن انفورسنگ ایجنسیز کا وہ ہے سربراہ ہے، وہ بھی بیٹھا ہوا تھا. انہوں نے ان کو کہا کہ بھائی اگر کوئی چوری کرتا ہے گیس، آپ ہمیں بتائیں، FIR کاٹ کریں. لوگوں کو ایک ذرے کا نقصان نہیں پہنچنا چاہیے، لوگوں کو ان کا حق ملنا چاہیے، ان کا گیس ملنا چاہیے. اور اسی طرح اگر کمپریسر لوگ چلاتے ہیں تو یہ تمہاری ذمہ داری ہے کہ تم کمپریسر چلانے والوں کے خلاف FIR درج کرو، ہمیں بتاؤ، ہم تمہارے ساتھ جائیں گے اور تمہارے جو مسائل ہیں قانونی وہ ہم پورا کریں گے. تم عوام کو کیوں تکلیف دے رہے ہو؟ تم عوام کے ساتھ کیوں ظلم کر رہے ہو؟ تم عوام کا حق زندگی کیوں چھین رہے ہو؟ تو اس دفعہ بھی جس طرح ساتھیوں نے آپ کو بتایا کہ اس وقت بھی ہم نے اسمبلی میں بھی اور اسپیکر چیمبر میں بھی اور آج آپ کے سامنے بھی ہم نے یہ تمام باتیں رکھی ہیں کہ کوئٹہ آپ ایک سوداگر ہیں، آپ ایک دکاندار ہیں، آپ ہمیں گیس دیتے ہیں، آپ ہم سے پیسے لیتے ہیں. پیسے تو آپ سود کے ساتھ ڈبل اور ٹرپل لیتے ہیں، لیکن گیس ہمیں نہیں بتاتے. ساری دنیا میں جا کر دیکھو، ایسا کوئی سوداگر ہوا ہے جو لوگوں کو اپنی مال سپلائی نہ کرے اور ان سے پیسے لے. ایسا تو ڈاکو ہوتا ہے، ایسا تو ظالم ہوتا ہے، ایسا تو لوگوں کے حق پہ ڈاکہ ڈالنے والے ہوتے ہیں. آپ نے گیس دینی ہے، ہم نے آپ کو پیسے دینے ہیں. ہم نے یہ لوگ اپنا پیٹ کاٹ کر اپنے بچوں کا پیٹ کاٹ کر تمہارے لیے ماہانہ غریب سے غریب تر لوگ تمہارا جو گیس کا فیس ہے وہ تمہیں ادا کر کے دیتے ہیں. لیکن ظالم، تم ان کے بچوں کو اس سردی میں تھترتے ہوئے کانپتے ہوئے دیکھ رہے ہو. تمہیں اتنا بھی احساس نہیں ہے، تمہارے بھی بچے ہیں، تمہارے بھی ضعیف والدین ہیں، تمہارے گھر میں بھی بڑے عمر کے لوگ ہیں، تمہارے گھروں میں بھی بچے ہیں. اگر وہ
सर्दी से काम के मरते हैं, तो इनका खून सिर्फ और सिर्फ तुम्हारे गले होगा, इनका खून सूबाई हुकूमत के गले होगा, जो खामोश और जो खरगोश के नींद में इस वक्त तो इनका फर्ज होता कि वजीर आला था, इनको कहता है कि जी ये गैस तुमने फराहम करनी है बलूचिस्तान के लोगों को, ये गैस तुमने फराहम करनी है क्वेटा के लोगों को, लेकिन उनको तो सिर्फ अपनी करप्शन और उससे सरोकार है। लोगों की गुर्बत, उनकी तबाही, उनकी बर्बादी से उनका कोई ताल्लुक नहीं है। रहे आप सुई सदरन गैस कंपनी लिमिटेड, आपका बलूचिस्तान और खासकर क्वेटा के तमाम इलाकों पर आपको गैस आप सप्लाई करते हैं, उनसे आप माहाना गैस का फीस लेते हैं, ये आपका फर्ज है, इसमें कोई रियायत नहीं है। ये आपका फर्ज है कि आप इनको प्रेशर के साथ, फुल प्रेशर के साथ आप इनको गैस सप्लाई करें। और अगर आप गैस सप्लाई नहीं करेंगे, जीएम साहब, अभी तो बाकी लोग इनके हैं, जीएम आज नहीं है, वो कल आएगा, और मैंने डिप्टी जीएम का भी पता किया, वो भी शायद आज दफ्तर नहीं आए थे। इतने बाकी जो इनके लोग हैं, ये देख लें इस बात को, इस सारी सूरत हाल को, और इनको इत्ला दें कि ये गैस आपने देनी है, कोई दूसरी बात नहीं है। अगर आप कारखाने इससे चलाते हैं सिंध और पंजाब में, तो हमारा हक है कि हम अपनी जिंदगियां बचाएं, हम अपनी इस गैस के जरिए हमारे बच्चे इस गैस के न होने की वजह से मौत का शिकार न हो, ये आपने पहुंचाना है। इसमें दूसरी कोई बात नहीं है, न कोई दूसरी उधर मानी जाएगी, न कोई दूसरी बात तस्लीम की जाएगी। आप कहते हैं गैस नहीं है, ये मसले का हल नहीं है। गैस लाना आपका काम है, गैस पहुंचाना, एलएनजी भी आप बाहर से मंगवाते हैं। आप जब साल हर साल यहाँ लोगों से पैसे लेते हैं, तो आपको भी कभी जब ये जो आप देखते हैं, आप सारे बिजनेसमैन हैं, जब बसों में लोग एक रूट पे जाते हैं, और उस वक्त ये होता है कि जब एक बस खराब होती है तो दूसरा बस किसी और कंपनी का लाके खड़ा कर देते हैं और उन सवारियों को पहुंचाते हैं। जहां कहीं कोई बस खराब हो जाए तो दूसरी कंपनी का बस लाकर इस कंपनी को छोड़ देते हैं, उन मुसाफिरों को अपनी डेस्टिनेशन तक, अपनी मंजिल तक पहुंचाते हैं। आपको भी बाहर से, जहां से आपके, ये आपका एडिक है, ये आपका काम है, जहां से भी गैस है, अगर तुम कहते हो, हमने असेंबली में भी हमारे इन साथियों के सामने हमने उनको कहा कि जी ये बात हम नहीं मानेंगे कि गैस कम है, तुम 50 साल इधर से पैसे ले जाते रहो, आज अगर तुम कहते हो कि गैस कम नहीं है, तो आपके इस्लामाबाद में इस वक्त भी आपके जो कंपनियां हैं गैस की, बाहर से आप गैस लाती हैं, तो वह बाहर से मंगवाएं और ये गैस जो है वो बलूचिस्तान तक पहुंचाएं। मैं आप हजरात का तहे दिल से मशकूर हूँ, आपके जज्बात की कदर करता हूँ। जितनी भी सियासी जमातें हैं, पीडीएम के जितने साथी हैं, वो अगर यहाँ तशरीफ लाए हैं, जमीयत उलमा इस्लाम है, पश्तूनख्वा मिल्ली अवामी पार्टी है, और उसके साथ एएनपी के साथी हैं, उनके साथ अंजुमन ताजरान है, उनके साथ प्रॉपर्टी एसोसिएशन है, जो भी यहाँ आए हैं, आप इन तमाम हजारों लाखों लोगों की नुमाइंदगी करते हैं। आप जिस दुख के साथ आए हैं, हम आपके दुख में बराबर के शरीक हैं। हम आपके सामने इनको कहते हैं कि दूसरी कोई बात नहीं सुनी जाएगी। हमने उनको ये पहले से कहा है कि जब तुम फिर यहाँ इतने मज़े से तुम रहोगे इन बिल्डिंगों में, इन बंगलों में, इन ख्याल अस्तो महाल अस्तो जुनून, ऐसा नहीं हो सकेगा। ये दफ्तर भी बंद होगा और तुमको 1 रुपया गैस भी नहीं मिलेगा। हम ये पैसे जमा करके किसी के साथ ट्रांजैक्शन करके हम गैस किसी जगह से लाएंगे, मगर तुम्हारी और इसके साथ साथ हम जो पेट्रोलियम की मिनिस्ट्री है, ये बुनियादी तौर पर उसका फरीज़ा है। आज तो उसको भी आना चाहिए था। जो कराची में इनका एमडी बैठा हुआ है, उसको भी आना चाहिए कि क्वेटा के लोग किस मुश्किल में हैं, किस तकलीफ में हैं। लेकिन इंशाल्लाह आप जैसे हरदिल अजीज और पुरजोश लोग, अपने हक के लिए खड़े होने वाले लोग, नारा लगाने वाले लोग, इंशाअल्लाह अजीज इन सब के घुटने
टेक देंगे और आपके मसाइल हल होंगे। जब तक आपके मसाइल हल नहीं होते हैं उस वक्त तक हम आपके साथ होंगे। हम आपसे एक कदम आगे आपके मसाइल के लिए चलेंगे। आज जो आपने कमेटी बनाई है, क्योंकि आप इनके जो बड़े हैं वो दो नहीं हैं, आप बेशक उनके साथ अपने मुज़ाकरात करें। हमने परसों भी साथियों से कहा था कि आज कोयटा के जो MPs हैं, चाहे गवर्नमेंट के हैं चाहे अपोजिशन के हैं, ये जाएंगे, लेकिन आज को बाकी तो नहीं आ सके। यहाँ से जाकर हम दोबारा अपनी कोयटा के MPA से रब्ता करेंगे और फिर कल तक ये भी आ जाएगा। हम इससे भी अपना जो रब्ता है इससे करेंगे, और अगर इस तरीके से बात नहीं बनेगी तो हम आपसे अर्ज़ करेंगे कि फ़लाँ तारीख जो है वो हमारे एहतजाज का है, और फिर एहतजाज इंशाअल्लाह जारी रहेगा जब तक हमारे मुतालबात हल नहीं होते हैं। मैं एक दफ़ा फिर यहाँ आने वालों से मशहूर हूँ। जितने आप मुआज़िज़ीन तशरीफ़ लाएँ, आप लोगों का बहुत शुक्रिया, बहुत मेहरबानी।